کوئٹہ ءِ دمگ ہناڑک ءِ جاور ہال کشیدہ اَنت۔ سلاہ بندیں مردم ءُ دمگی قبائل ءِ نیام ءَ تیرگواری۔ دمگ ءَ سیکیورٹی ہائی الرٹ کنگ بوتگ۔ ہناڑک ءِ جاہمنند عسکری چیک پوسٹ ءِ دیم ءَ زہرشانی کنان ءَ دگ بلاک کتگ۔ کوئٹہ ءِ دمگ ہناڑک ءَ سلاہ بندیں مردم ءُ دمگی شہری ءِ نیام ءَ جنگ ءُ میڑ ءَ چہ چار مردم بیران، 20 ءَ چہ گیش ٹپی، یکے حالت تشویشناک گوشگ بوگ ءَ اِنت۔ صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءِ ردا ٹپی مردم ءَ ٹراما سینٹر ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ ہناڑک ءَ پیش اتکگیں ویل ءَ پد صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو اثرمندیں دمگ ایئرپورٹ روڈ ءَ سر بوتگ۔ آئی ءَ گوں قبائلی سروک ءُ زہرشانی کنوکاں گوں گند ءُ نند گپ ءُ تران کتگ۔ وزیر داخلہ ءَ ہندی مردم ءَ گوں بژن درشان کنان ءَ گوشتگ، سرکار اثرمندیں مردم ءَ گوں ہمکوپگ اِنت۔ سروزیر بلوچستان ءِ کڈنی ءِ ردا محکمہ داخلہ ءَ کلی بابری، ہناڑک ءَ پولیس ءُ فرنٹیئر کور ءِ مشترکہ سیکیورٹی چیک پوسٹ قائم کنگ ءِ فیصلہ کتگ۔ معاون برائے داخلہ بابر یوسفزئی ءِ ردا دمگی آبادی چیک پوسٹ ءِ واستہ زمین فراہم کنگ بوتگ۔ جعفر آباد ءَ بلوچستان اسمبلی ءِ باسک عبدالمجید بادینی ءَ نہری آپ ءِ بحران ءِ سرا تشویش درشان کتگ۔ گوشتگ، اسمبلی ءِ حیثیت ہلاس بیتگ، قرارداد ءُ آمیدگسی پرمان ءِ سرا عمل نہ بیگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ، جعفر آباد پٹ فیڈر کینال ءَ چہ آئی ءِ بار نہ رسگ ءَ اِنت، جبکہ غیر قانونی پائپ لائن ءِ وسیلہ ءَ آپ دزی بیگ ءَ اِنت۔ جیکب آباد انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز ءِ ملازمین پگار ءِ گیشی نہ بیگ ءِ ہلاپ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ حکومت ءِ جارک ءِ ردا کم از کم 45,000 کلدار ماہانہ پگار ءِ سرا زوت عمل درآمد کنگ بہ بیت۔ لاڑکانہ مارکیٹ تھانہ ءِ حد ءُ بند ءَ پولیس ءُ ڈنگانی نیام مبینہ مقابلہ ءَ ملزم ہلاک۔ پولیس ءِ ردا ہلاک بیوکیں ملزم ءِ پجار رفیق چانڈیو ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ لھتے ہپتگ پیسر یک پولیس اہلکار ءِ شہادت ءُ دومی اہلکار ءِ ٹپی کنگ ءِ مقدمہ ءَ لوٹ بوتگ۔ سانگھڑ ءِ دمگ پیرو مل ءِ میتگ صاحب علی چانڈیو ءِ 3 سالی چک واٹر کورس ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ پولیس ءِ ردا چک وتی مات ءِ ہمراہ واٹر کورس ءَ شتگ، آ چترتگ ءُ آپ ءَ کپتگ۔ باز دیر ءَ پد کشگ بوتگ ءُ آ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ کندکوٹ ءَ گرمی ءِ زور ءِ سبب ءَ درجہ حرارت 47 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ، جبکہ بے جاریں لین ءِ لوڈ شیڈنگ ءَ شہری جیڑہانی آماچ کتگ۔ ترندیں گرم ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ معمولات ءِ سرا زند اثرمند اِنت۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ گرم بیت۔ درگت ءَ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت، کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 38، قلات ءَ 34 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ، جبکہ بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34، جیونی ءَ 35 ریکارڈ بیتگ۔